بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چاریں سورۃ البقرہ ءِ 58می ءَ تا 61 آیت ءَ تک ان شاء اللہ تعالی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قلنا ادخلوا هذه القرية۔ وہدے کہ ما گوشت کہ پترت اے میتگا، چہ اے میتگا و شہرا گیشترینانی نزیکا بیت المقدس مرادیں۔ فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم۔ نی بوریت آئی تہا چہ ہر کجا کہ شمئے دل بلوٹیت و پترت دروازگاں سجدہ کنانا و ہمے گوشان ببئے کہ ببخش، ما شمئے دراہیں گناہاں بخشیں۔ حطۃ ءِ معنا ہمشیں کہ اے اللہ مئے گناہاں پہل بکن۔ وسنزيد المحسنين۔ و گیشتر دئیں نیکی کنوکاں۔ فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم۔ پدا بدل کت بے انصافاں پہ دگہ ہبرے بغیر چہ ہما ہبرا کہ آیاں گوشگ بیت۔ حدیث ءِ تہا کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، آیاں ہمے حکم دیگ بتا کہ سجدہ کنان ببنت و پتراں، بلے آ پہ نندکائی پترتاں۔ حطۃ ءِ جاگہ ءَ گوشتش حبۃ فی شعرہ کہ گلہ لوٹیں۔ بزاں اے اللہ ءِ احکامانی استہزاء و مذاق کنگ آیانی عادتے بنت۔ قوم و راجانی تباہی و بربادی ہما وہد ءَ شروع بی کہ اللہ ءِ احکاماں کلاگ زیرنت۔ فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون۔ گڑا من نازل کت ظالمانی سرا عذاب چہ آسمانا پہ ہمے واسطہ کہ آ نافرمان بتاں۔ اے آسمانی عذاب چی ءَ بیتگاں؟ لہتے گوشیت کہ سردی ءَ بیتگ و لہتے گوشیت کہ مراد اللہ ءِ غضب ایں و لہتیانا طاعون ءِ نادراہی مراد زرتہ۔ ہمے ہبر صحیح تر زانگ بی، پمیشا کہ حدیث ءِ تہا کئے کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، اے طاعون ہما عذاب ءِ بہر ایں کہ آ چہ شما پیسریگیں مردمانی سرا آرگ بتا۔ و اگہ شما شہر ءِ تہا ئے و اودا طاعون شنگ بیت، گڑا چہ اودا در میائے۔ و اگہ شمارا یک ملکے و جاگہے ءِ بارہ ءَ اے حال سر بیت کہ اودا طاعون ءِ نادراہی شنگ ایں، گڑا اودا مروئے۔ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ۔ وہدے کہ آپ لوٹت موسیٰ علیہ السلام ءَ پہ وتی قوم ءَ، گڑا ما گوشت کہ بجن وتی لٹ ءَ پہ ڈوک ءَ، درت چہ ڈوک ءَ 12 چمگ۔ بے شک کہ زانت ہر یک قومے ءَ وتی آپ ورگ ءِ جاگہ۔ میدان ءِ تیہ تہا یا صحرا ءِ سینہ ءِ تہا آپ ءِ جنگے دیما ات، گڑا موسیٰ علیہ السلام ءَ دعا کت، اللہ ءَ حکم دات کہ لٹ ءَ پہ سنگ ءَ بجن، گڑا گوں آئی جنگ ءَ 12 چمگ در اتک۔ قبیلہ ہوں 12 اتاں، ہر قبیلہ ءِ چمگ دیر ات۔ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ بورت چہ اللہ ءِ روزیگاں و مترت زمین ءِ تہا فساد کنگا۔ وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا قَالَ أَتَسْتَبْدِلُونَ الَّذِي هُوَ أَدْنَىٰ بِالَّذِي هُوَ خَيْرٌ اهْبِطُوا مِصْرًا فَإِنَّ لَكُم مَّا سَأَلْتُمْ۔ وہدے کہ شما گوشت کہ اے موسیٰ، ما صبر نہ کنیں یک ورگے سرا، نی توار بجن پہ ما وتی پروردگارا کہ در بکنت پہ ما آ چیز کہ رودینیت زمین، چہ سبزیاں و بادرنگ و گلہ، نگیز و پیماز۔ آئی ءَ گوشت کہ ہما چیز کہ کمتریں شما آئی ءَ زیرت، و آئی بدلا شرترینا یلہ کنئے۔ ایر بکپیت کجام یک شہریا کہ پہ شما ہست ہرچی کہ شما بلوٹئے۔ اے قصہ ہوں ہمے میدان تہا پیش ات۔ چہ مصرا اے نام گپتیں مصر مراد نہ انت، بلکہ کجام یک شہرے بیت کن۔ بزاں کجام یک شہریا بروئے و دہکانی و کشت کشار بکنئے و وتی دل تبا چیزاں بکشت و بورئے۔ وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون۔ و ایر کنگ بیت آیانی سرا رزوائی و تنگدستی و اللہ ءِ غضبا گپتاں۔ اے پمشکا کہ نہ منتی آیاں اللہ ءِ آیات و شہیدش کتنت نبی ناحقا۔ اے پمشکا نافرمان بتنت و چہ حدا چہ گوستاں۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.